به نام یاد خدا، عرض سلام و احترام و وقت بخیری و خسته نباشید خدمت تمام از شما بیننده های عزیز. امیدوارم که جور باشین، صحتمند باشین، سر حال باشین. امروز یک برنامه متفاوت تر، یک برنامه کاملا به نظر خودم زیباتر بلده از شما دوستا خواستم تهیه کنم. البته راضیه جان فعلا نیست حاضر. خب، راضیه جان را در چاشت دعوت کردیم. دوستا، یک روز، من زیاد مرچ خوش ندارم. یک روز راضیه جان یک ذره یگان چیز پخته کرده بود، باز مرچ خیلی زیاد کرده بود. از خاطر که خبرم داشت من مرچ نمخورم، ولی بازم مرچ زیاد کرده بود. دیگه فصل فصل انتقامه. امروز راضیه جان تخم را بسیار زیاد خوش داره و مرچ را همچنان خوش داره، اما مرچی که زیاد باشه دیگه خودتون شما خبرین. اینی اندازه مرچ آوردیم دوستا که من مطمئنم انشالله که بسه. دیگه اگه بس نکرد باز دکان نزدیک، باز میارم. دیگه یه هم از بانجانش و تخم آوردیم. بلدیش زنگ زدم که امروز غذای دلخواه تره بلدیت پخته منم، دیگه تا سر چاشت پا سر خود را حاضر کو. اینال بینگریم دوستای عزیز که چه رقم تخم پخته منم. البته تخم پختن از من تا جای را خوبه خو دوستا. خب دوستای عزیز، من اول بانجان ریزه منم خدمت دوستا، بینگریم که چه رقم خواهد شد. دوستا، من زیاد آشپزی نکدیم البته، دیگه اگه یگان خرابی شد شما در رویم نیریم. خب دوستای عزیز، رسید نوبت اصلی، نوبت اصلی، مواد اصلی، مرچ. دیگه مرچای بسیار تلخ آوردم این دفعه. از دکاندار هم گفتم که مرچی بده که واقعا تلخ باشه دیگه. اینال بینگریم دوستا، باش که مرچ عزیز چه رقم. خب دوستای عزیز، پختن شروع کنیم. یک دونه قاشق کم دارم، باشه، یعنی مجهز ما بسیار قاشقیم دیگه. بسم الله الرحمن الرحیم. خب، روغن انداختیم. ها، بسیار عالی. خب دوستای عزیز، هرچند آشپزی از ما زیاد تعریف کردنی نیه، ولی خوبه دیگه، دست پختم تا جای رو بد نیه. راضیه جان خوش داره تخمه. دیگه امروز باش برش یک تخم پخته کنم که د عمر خو نخورده شد و از ای به بعدم نخوره ای رقم تخم. دیگه باش که بینگریم چی چالای سرش بریم. البته دوستای عزیز، صد خدای نکرده ای نه آزار دادنه نه دیگه، فقط یک شوخی بین از مایه و بینگریم که طاقت و تحملش چی اندازه. البته عباس جان بسیار زیاد تحمل داره و چندین بار با هم شوخی کردیم، دیگه تا جای را بد نیست، تحملش خوبه. دیگه باش که ما نمک از یادم رفت، تا نمک بندازم. خب دوستای عزیز، آماده شد دیگه بخیر. اینه باش که یک ذره سرخه و روزه جانم تقریبا رسیده تا برسه و یک سلام علیکی بوله جان ممکنه. سلام و عرض ادب خدمت بیننده‌های گرامی. امروز دیگه روزه جان قراره بیه دیگه، ما تخم پخته کردیم و آماده دیگه. بسیار انشالله در نظرم خیلی خوشمزه می‌رسه. خوشمزه. حالا باش ببینیم که روزه جان خوش داره نداره. یک لقمه بخورم بوله با اجازه. نوش جان تو، بسم الله کو. خدا کنه زیاد تلخ نشته شه. هستین؟ یا الله، یا الله. یا الله. ای خدا، آدم طلب مونید، بس تنها ما شروع کردیم. نه، خوب وقت رسیدی دیگه، خیلی خوش آمدی. سلام. سلام، خوبی؟ جان جور، بخیر، خیریت؟ ای باش می‌تونم گوشی قاشق بزنم. همون قاشق هم از راه بیار. قاشق گرفته اون اینجا. به نام خداوند بی‌نهایت مهربان. سلام عزیزان، دوستان و هموطنان خوبی از ما در هر جایی که هستین، جور و تیار، صحتمند و سر حال باشین و خوش و آرام باشین. خوش آمدین در یک از ویدیوی دیگه از ما. ملک‌زاده دیگه از آشپزی خو گرفته. دوستای عزیز، آشپزی ملک‌زاده، البته دیگه چیز پخته نمتن. تخم مرغ بسیار زیاد خوب و خوشمزه پخته مونه، از خاطر که ما در جاغوری بودیم، نوبت تخم مرغ که می‌رسید باز ملک‌زاده پخته می‌کرد. امروز هم مطمئن هستم که خوشمزه، از خاطر که دستپخت ملک‌زاده و من هم نوش جان کنم، بینگرم که چقدر خوشمزه. خودتون شما بفرمایید. مو اول حق از خانمای و مهمان، مخصوصا مهمان اول مورم. ما از خاطر میمویم. تو امروز از خاطر از این میمویی که چیه؟ ما یک رقم گشنه می‌شدم به خدای نه. خب، ما یگان جای میلیم، یه احتمالاً صدار کش نه. فکر کنم این چیز باشه دیگه. بسم الله کن. قد قاشق بسم الله. نه، ما قد دیست، نه، قد دیست. قد دیست می‌گیری. مثلا او همینجی تیاره، اگر لازم شد چای نکدیم ما تا سر گازه. خدا؟ تا چای شوه. بله دوستای عزیز. او بگیر، او بگیر. چرا تلخ؟ او بخور، او بخور، بخور، او. او. از تو خو گله نیست، کارتون همیشه اینی مثل. خب برو بهش تو نگفتی. کم انداختیم، واقعا زیاد نبود. آره، معلومه که. باور کن. ما به خدا قمرش خوش دارم، قد تند است کش. آه، مگه نه، خود داغ نبود در نظر من. شما از قصد کردی، تو یک کار کردی. به خدا از قصد هم تو یک کار کردی. از قصد هم تو یک کار کردی. دیگه نمی‌خوری؟ من نمی‌خورم دیگه. دیگه تخم مرغ پخته کردی. خدای نه. خداحافظی کنیم. خب، اره به نظر من خیلی زیاد تند شده. بیار ما گیسو. این رقم شوخی نکن به خدا، بعد است دیگه. خب دوستای عزیز، امیدوارم راضیه جان زیاد تعریف می‌کرد، گفت دستپخت ملک‌زاده خوبه دیگه، امروز باید می‌خوردی. بسیار دوستای، قد بد است، قد بد است، قد بد است دیگه، ملک‌زاده آشپزی که نخورید. خب امروز جزای راضیه همی بود. آره، جزای راضیه. از خود مر جزا نه، جزا نبود، کم ذره مرچ زیاد شده بود، همون تو خدایی زیاد شده بود. باز خیر دوستای عزیز، ناچاریم که ای بریم از سر دیگ کنیم، پخته کنیم، بنگریم که چی میشه. گله کدام گفتنی داری؟ نه، تشکر دیگه دوستان، تشکر از اینکه ویدیو رو تماشا کردید و راضیه واقعا خیلی چیز خوشمزه پخته کردید. آره، راضیه پخته کردید. راضیه رو بخوره، خیلی تخم خوش داره که بدبختانه دیگه آب هم خیلی سرد بود. امروز هم خود باش مبریم دیگه، غذای دیگه آماده کنیم تا نوش جان کنیم. من یک پیابی کنم قد ملک‌زاده. به خدا ما هنوز دان ما مسوزه، یک رقم کام ما. خود تو کلار هم گرفتی دیگه، مردم خم بودی، همین جمع کردی دیگه. مردم کم ماره. دوستای عزیز، من از کورس آمدم، یک رقم گشنه بودم دیگه. تخم مرغ که من خوش داشتم و در جاغور ملک‌زاده یک رقم خوشمزه پخته می‌کرد. اینجا من نمی‌فهمم که چیز بلا زده. خب یار فهمیدم دیگه، از قصد هم تو یک کار کرده، جزا داده یا کم ظلم شوهر بالای زن باشه شاید. نه، اما تر یک گپ است دوستان. حتما امروز کدام شاگردای خو لت مت کردی؟ نه، خواهش می‌کنم، ما از استادای بد نیم، بد اخلاق نیم. از خاطر زیاد گشنه شدم آمدم دیگه، یک لقمه گرفتم دوستا، دیگه خورده نمیشه. امیدوار هستم که دیگه رقم دیگه آشپزی نکنید. چای جوش کده، خداحافظی کنیم که ما برم دیگه پخته کنیم. صحیح است. دوستای عزیز، این بود برنامه امروز که ملک‌زاده این کار کرده. به خدا ما از او بعد که، نه، از او بعد که ما دیگ کنم در خود خود تنها در خود خود دیگ نم، در ملک‌زاده که دیگ کده بینیم رقم دیگ نم. دوستا گفته بود که هیچ وقت جبران نکنین از یک دیگه خود. همزو خاطر انشالله که دیگه تو جبران نکنی. همی بود آتش بس. تا برنامه بعدی، خدا نگهدار.